السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پسنی سے ہمارے نمائندے شاکر لال کی رپورٹ کے مطابق پسنی سندھی پسور شادی کور مسائل کے آماج گاہ۔ گزشتہ 4 سالوں سے ڈوسی ڈیم تیار ہونے کے باوجود سندھی پسور شادی کور کے لوگ ٹینکر مافیا کے رحم و کرم پر ہیں۔ چہ کور ءَ چہ سندھی پسو ءَ نندوکیں مردمے ما۔ او مئے قوم ءَ مئے کساں مارا زرتا و آرتا، کونسلر کرتا، ووٹ کتا۔ و مئے ہر جان نوری پینل ءَ چہ ما کامیاب بوتگاں، اتکاں کونسلر بوتگاں۔ مئے عرض ایشیں کہ مئے علاقے توکا نئے اسکولی ہستیں، نئے روڈی ہستیں۔ مئے علاقہ انچو ادا ما ڈیم بے ادا بندگ بوتا، ما وتی جائیداد داتگاں، ما کوئی مزدی نہ گتا ڈیم والے سرکار کرا چہ۔ ڈیم بستہ تیاریں، 3-4 سال مئے کرا چہ تنگے ما آپا گرگایاں، ٹینکرانی سرا 7-8 ہزار یک ٹینکی گرگایاں، آپ دا پارٹی ورگایاں، مئے عوام کا سجگیں دا ہر کسا وتی محنتا ٹینکی بستہ و آپ کنگ ورگایاں۔ لیکن ہم میڈیا کے بہت شکر گزار ہیں، وہ آ کے ہمارا آواز تو کم از کم وہاں پہنچا رہا ہے۔ کوئی سننے والا ہو، کوئی دیکھنے والا ہو، کوئی کانوں والا یا آنکھوں والا ہو تو بہت بہتر ہے۔ میجر پرابلم ہمارا یہ ہے جی، ہمارا یہاں پہ یہ ڈیم ہے، یہ ندی یہاں سے آتا ہے، یہ ندی جب بند ہو جاتا ہے تو ہم یہاں پورے دنیا سے کٹ جاتے ہیں۔ 20-20 دن، 25-25 دن، ایک ایک مہینے تک ہم راشن کے لیے بھی چار ہاتھ پاؤں کر کے ڈیم کے اوپر سے گزرتے ہیں، یہ چینلوں کے اوپر سے گزرتے ہیں اور پیدل جا کے پسنی تک پہنچتے ہیں، وہاں سے اپنے لیے کچھ راشن لاتے ہیں۔ اگر یہاں ہمارے لیے ایک پول، ایک برج بنایا جائے جو لمیٹڈ ہو، کم از کم ہمارا ایک موٹر سائیکل یا ہلکا سا پک اپ اس طرف، اس طرف آئے جا سکے۔ ہمارے میڈیا کے بھائی خود ابھی آئے ہیں وہاں سے، انہوں نے خود ابھی دیکھا ہوا ہے کہ سارا راستے کا حالت کیا ہے، یہاں پہ کیا ہو رہا ہے۔ یہ تو جی ہمارا میجر پرابلم ہے۔ گپ ایشیں کہ مار ادا ووٹانی ٹیم با کالی مردم زانا لوگاں، کوئی ڈنگرانی توکا لوگاں درگیجن کہ ووٹ ادا ہستیں، ایک بازار ادا ووٹ ہستیں۔ ووٹا چہ علاوہ مردم ووٹاں گراں، پدا ما یک ادا لیڈرے نہ گندن کہ بیتیں ادا مردمے ہستیں، مردمانی تکلیف ہستیں۔ او میار جان پینل مردم ہیں، دست بندی کنیں واجہ میار جان نیمگا چہ، او واجہ عمل کلمتی نیمگا چہ، ایم پی اے گا چہ مارا بعد گنو دور مدام بزوری تو مارا منزل سر پکم۔ واجہ ما اتکیں دا موجود ہاں علاقے کونسلر عبداللطیف، یہ گورستانی بازار ہیں۔ گورستانی بازار دا آپ بھی اور بھی آپ کہتے ہیں دا ہفتگی ہفتگی مردم گٹا، مردمانی سبزی خراب بہ گئے ہیں، مردمانی کوٹے خراب بہ گئے ہیں، مردمانی دا ہرچی کشگایاں، یہ سجیاں فصل خراب بہ گئے ہیں، بے راہی ہے، بے پولی وجہ چے۔ بڑا مہربانی ہمیشہ وزیر اعلیٰ چے، عمل کلمتی ایم پی اے چے، میار جان نوریا چے، باز ما شکر گزاروں کہ مارا یک پولے بدیں، شادی کور بازار چے گورستانی ہے، باز تاثریں یک پولے واسطہ۔ یہ مریضی بھی، چیزی بھی دا مردم شت نہ کنگا ہیں دا، اگر تپے گی کسے بھی ویلے جانے کہتے ہیں، مردمانی سرا یک پولے واسطہ مردمانی جان بھی ضائع بہ گئے، مال بھی ضائع بہ گئے۔ ویرندان کپتگ۔ او یہ چیزا مئے بارتا ما اپنا سرکار نیمگا چے نظر انداز مارا گندگا کس نہیں۔ انچو کہ شما گندگا مرچی ما ادا موجود ہیں شادی کور گورستانی کڑکی۔ ادے مخلوق ءِ مستریں مسئلہ ہمیش ایں، بجلی و آپ ءِ مسئلہ ءِ علاوہ ادا کہ ہر ٹیم ءَ ہورے بیتیں یا چیزے بیتیں، اے مردم 15، 15 روچا مستحق بنتیں کہ اشاں راہ و راہبند نہ بیتیں، محاصرہ ءِ توکا بنتیں۔ نی وجہ چہ اشانی مست مستریں مسئلہ شادی کور ءِ مخلوقاں ای مست مستریں مسئلہ ادا است انتیں، پول انتیں، چونکہ کہ دے علاقہ ءِ منتخب کونسلر کہدہ لطیف انتیں، آئی ءَ وزیر اعلیٰ، آئی ءَ ایم این اے، آئی ءَ ایم پی اے، میر معتبرانی متواتر آیانا لیٹر لکھتا، آیانا درخواست داتا، انگت تک ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتا۔ اشانی مستریں مطالبہ ہمیش انت کہ مئے اے معاملات ءِ سر دست حل کنگ بہ بیتیں۔